سلام كميتام سيو أزي ريدو دمز أمريكايو 31 بعسران حموشتن بعسران كلتن متر باند كل جزء كاب ساعة 4 سكاب 4 فرقان ويدما كاب ساعة 10 سكاب 10 فرقان كاب واشنطن دي سي محلف مدبنا حزي جمر لو محموس 10 شومن تدقمتي كلتا شحن 14 عام تمرت ويكاب عقوتات أوروبا 20 شومن تدقمتي كلتا شحن 21 يو صرف صايب مللايم ساقم كم سيم سمعتنا قدمنا مدباتنا مسكرنا تمالي سروع مدبنا خم حلالف ايكالن بمخنيات ابتقى هنصا راديو دمص امريكا زركب كال هنصا زتصاوده بومب الله زبل طرطار سلازنبره سراحتኛታት ካብቲ ህንጻ ክወጹ ተሓቢሩሎም በዚ ድማ ንሰዓታት ፈነወና ክጸልዎ ብምኻልዩ ይኹን ዳምበር ዝወረድ ሓደጋ ግን የለን نلومنا بزدالنا يوم مدبات كنسجر مدبنا بزينا خجمريو بمقصال سدت نيجيرياوان سمويا حكمنا نعون نملاي سبا سلطانات عنا تهاجر زقبرو زلو تعرز تمت سبساب كلونا يو ابتقراين الالحاد عام التقاريط وزانحا كيد ممهار مستمهار كجمر مخانو تحابيرو زول كالت سبساب لنا كمون نسرع مدبنا مدب تعنا سعبو قاربيو حزي نفسينا كسكركم قبرة مدن سلام كوني أنتم على تاوجنا لومي حاموس رفاد أب كتما مقالة كفل كتما سمين تابع إندستري أب استبهالي منبر أبايتي بستخايد دبداب نفرتي زاقي سلست حس أنا أزركبهم شديشت سلامويان زكاتات كم زقتلون كالوت عسران حدن كم زقوصلون نحالف تحكمنا موكس هوسبيتال عيدر بموكاس لوغنا ملغيتا أصبها فليتون وهاب قال منغستي إثيوبيا لقساتولو نعقل قلوت زينا أسوسيتد بريس كم زحبرو دما علامات دبداب وتدراوي متعارين مسارحن كينات زوعل سفرة مخانو عملكتون بمسرات حبرتات وهاب قال تمتكعتي مقصلتا نايتي زحلف أوان نمسفن اندستريال انجينيرينج زعلم ينيرون أقلقلو زينا أسوسيتد بريس نوهاب قال تقراي بمتكاس أبزرقو حزينا دما تمتكعتي أبو سلاماوي هزبي وعيلون قوديون يبل بخال وغن منستر كوميونيكيشن منغستي إثيوبيا آماسيون VOA أبزهب وحبرتا لومي حاموس أب كتما مقالة أب لعل زركب تكال مسفن انجينيرينج ناي أير مدكعتي مفصامو أرقاقي صلون بزعبا أب سابات وريدوس تبالي قدعات حبرتا كم زي بلوز قلسة دكتور لقسة تلو سراويت منغستي أبتي زكاية زلو كوينات يقنعو خمزلون بنصارو حيتا تقراي نمحبر السب علمن نميديان نمد نقار ناب قدميتي دفعو خمزلو زقلس ناي حاسوت مرداتا يمقبو ومالو كبل نقيفون بحال وغن ناي مقاله وكيلاتنا علم فسحان ملقيتا أصبحان ون أبتي بوتا متكعت خيدهم بعين 5 عزبون بتدبدا منبر أبايت فريسو هروماتن رساتاتن نموصا خبي سرع 5 نبر ملكيتهم اللون ميديكال دايركتور موكسي هوسبيتال عيدر دكتور كبروم قبرسلاسي بزعباتهم قديات ملكيتو وكيلنا ملقيتا أصبحا نجيرو نيرو قصري ناي موتاتن قصلاتن كنريو خلنا زيت زلع علي كساب حجي اسران حدن زقوسلون شدشت زموتن مصيمنا له مغلص زخويكا خلخون تن امبولانسات يمصالوا سلازيت ني موداتا قصري ايفلطنا ينكوس خليت قصل كوس خلي موتن كوس خلي اب معقل منبر غزاوتي عليبو بزحت سبات كودي زلو تمويتم زمصلو تلبليوم بحوي تقراري صيم زمصنا زلو بتدبداب زقوسل سبات نمحكم لعل حصرتنا وتحكمنا المدحانيتن سلازلو اصقامي غيرو ويلوم دكتور كبرم كم زعينت ودات بحنص اخمصنا خلون كلهم كستانا قد زخل عقمون يبلون كم تري زلخا دا سريحنا بدقينا نحكم زلنا هوسبيتال مليو كوريدرنا مليو حجب دقوصينا بمنقدينا داس نسرح زلنا تزلنا ما ترت محكمو بتحموسني سلازي بتازلات كاياو دار اخاي سب خموت سلازي بلو بتازلاتنا ينا نربارب زلنا قسيلوم ابت هوسبيتال يحكمو كاب زلو حانتي صقا تبحال اتدبداب ابوش دغزا مسدرا عند حلوت كم استفصمت تزارب بزحاتنا نيرنا قولت نيرم صاونتي لدقسو نيرم وصينا فرق غزا فريسو تقراو بزحات وقعت نيوم سدال فرسيو كدحني الى حسبيتس مولو يفريسو غزاوتي بزح غزاوتي فريسو بوكاو للو اب كبابيتهم ابايتي بغرندا تغعزو اب زنبر الاوان توقعهم اب بركم زقسلو ايته قبر مسقل اسفها زتبحالو بوغنم غزاوتي ما اخل ينحلف نيرم اخل غزاوتي عارف عزيب ارغايز تبحالت مسكر عين بوغنم مالت مفلاي مسي بقى تقراري صم سلالخونو من مفلاي سيتفلطي
منبر غزايو بقى بطعم لحزني انديام زحنت قنبلس بدحريت نيات بهلا يرخو عيني نيات بهلا حنت غنا بزي ايو عيلوا قريه غزاي ترفتي تري لها حصل سليلايه طانا طويو هندي لخمت فلطو 3 ديوم 4 ديوم ياو تحاوسل سلالخنس كاب زحلف سمون جميرو اب كتما مقلن كبابيان بستفصم متقعت اوروبلان كساب حزي بسترخب حبريتا 12 سبات كم زموتون 55 سبات دما كم زقوسلو كاب سمو يحكمنا استرخب حبريتا يملخت دمص امريكا ملغيتا صبها مقلم يعني لا ملغيتا كن حالف كاب اشباري ود بتلوكو بمقبال اب منقسقاس توافيرون بزبل طرطاره ፖሊስ ንኽልተ ጋዜጠኛታት አሃዱ ሬዲዮ አሲሩ ይምርምሮም ከምዘሎ አፍሊጡም ኣብ አዲስ አበባ በተኽሲ ዝተጠርጠረት ጋዜጠኛ ልዋም አታኽልቲ ሎሚ ንኻልኣይ ግዜ ቤት ፍርዲ ዝቐረበት ክትከውን ከላ ብተመሳሳሊ ገበን ዝተጠርጠረ ሓላፊ ክፍሊ ዜናቲ ሬድዮ ክብሮም ወርቁ ድማ ተማሊ ንመጀመርያ ግዜ ቤት ፍርዲ ቀሪቡ ነይሩ ቤት ፍርዲ ንፖሊስ ንተወሳኺ ናይ ምርመራ መዓልታት ፈቒዱሉ ከም ጸብጻብ ወኪልና ኬነዲ አባተ መራሒ ወተሃደራዊ ጁንታ ሱዳን ንሽድሽተ አምባሳደራቱ አባሪሩም ንተግባር ዕልዋ ሲቪላዊ መንግስቲ ስለስተቃወሙ መንግስታዊ ቴሌቪዥን ሱዳን ሎሚ ሐሙስ ኣብ ፈነዋ ጀነራል አብደልፈታህ አልቡርሃን ኣብ አሜሪካ ሕብረት ኤውሮፓ ቻይና ቀጠርን ፈረንሳን ዝተመደቡ አምባሳደራት ሱዳን ካብ ስረሖም ከም ዝኣልዮም አፍሊጣላ بخالو وغن فلي لؤخ حبرات هجرات نقداي السودان فالكر بارتيس تمالي اب كارتوم مثل جنرال برهان تراخيبو بزعباتي اب سودان استرائي معبالتات تزراري بولون حبرات هجرات مملاس مسرح مسقاقار كريئي كم زدالي دحر مقلاس بزي فردي تأثيرهم زلو كلهم دماغ فتحون حتى تتيلهم كم حبرتا وهابق على حبرات هجرات ستيفن دوجاريك بنك عالم تخونتات بقربة اب زكتات زلو اوان نسودان زقبر فاينانساوي حاجز كم زدسكولون حدش مسرح مدبا جنزبون دو كم زبلون أفليت اللون منستر وطا أمريكا بوغنو نسودان مديبو وزنبر 700 مليون فاينانساوي حاجز كم زدسكولو أفليت اللون زي حلف سولوس نسودان كزتي زتأكب بايتو ساتا كم روسيان چاينان زبلا قلا عبالات يتي اب سودان سفصمه كونتات بحقي علوة تباهيلو خقلص زقبا ديو زبل حتو يسمع اللهم አባላት ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ኣብ ውሽጣዊ ጉዳይ ሱዳን ጣልቃ ከኣትዋ የብለንን ዝብል ስምዕታውን ይቅርባሎ አባላቲ ባይቶ ዝኾነት ኬንያ በወገና ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት እቲ ናይ ሱዳን ጉዳይ ብሕብረት አፍሪካ ከም ዝተታሕዘ ከፍልጥ ተስፋ እገብር ኢላላ ብኻል ወገን ማሓዙት ጉጅለ ሱዳን ዝበሃላ ሆላንድ ስፓኛ ስዊድን ዓባይ ብሪጣንያ ዝርከበን ድማ ነቲ ኣብ ሱዳን ዝተገብረ ወታደራዊ ምቁፅፃር ብትሪ ኮኒነን ኣለዋ ሎሚ ኣብ ካርቱም ወኪል ድምፂ ኣሜሪካ ብዝሃቦ ሓበሬታ ብሰንኪ ጽኑዕ ሓለዋ ዜጋታት ካብ ቦታ ናብ ቦታ ክንቀሳቀሱ እውን ገና ኣጸጋሚ ዘሎ ኢሉ ጀነራል አልቡርሃን ሉዓላዊ ቤት ምኽርን ሲቪላዊ ካቢነን ከقوም ሱዳናውያን ይጽበይሎ ይብል ጋዜጠኛ ጀነራል ቡርሃን ግን እቲ ተግባር ዕልዋ መንግስቲ ኣይኮነን ምክንያቱ እቲ ወታደራዊ ሓይሊ ኣብቲ ካቢነ ስለዘይኣቱ ምባሉ ጸብጻባት ይገልጹ ሚኒስትር ወፃኢ አሜሪካ አንቶኒ ብሊንከን ምስ ካብ ስልጣኑ ዝወረደን ካብ ቀይዲ ዝተፈትሐን ቀዳማይ ሚኒስትር ሱዳን ዓብደላ ሐምዶክ ብስልኪ ከም ተዘራረበን ብምፍትሑ ከም ዝተሓጎሰ እንተኾነ ግን ዩናይትድ ስቴትስ ሱዳን ብሲቪል ናብ ዝምራሕ ስግግር ዴሞክራሲ ክትምለስ ከም እትደሊ ምግላጹ ሚኒስትር ወፃኢ አሜሪካ ሓቢሩሎም ጀነራል አብደልፈታህ ብርሃን ንሉዓላዊ ቤት ምኽርን ነቲ ብቀዳማይ ሚኒስትር ዓብደላ ሐምዶክ ዝምራሕን መንግስቲ ዘፍረሶ ከም ቃላቱ ነቲ አንጸባራቂ ዝበሎ መስርሕ ለውጢ ወርሒ ተሐሳስ ክሳብ ሸትኡ ዝሃርም ንምዕቃብ እዩ ሕጂ ዝበፅሐና ዜና ከም ዘመልክቶ ድማ አባላት ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ነቲ ብ25 ጥቅምቲ ዝተፈጸመ ዕልዋ ኣትሪረን ብምኹናን ንስልጣን ሒዙ ዘሎ ወታደራዊ ክንፊ ናብ ሲቪላዊ ምምሕዳር ክምለስን ብመሰረት መሰጋገሪ ቀዋምቲ ሃገር ክቕጽልን ጸዊዐን ኣለዋ ድጋፈን ንህዝቢ ሱዳን ዝገለጸ አባላት ሃገራት ባይቶ ጸጥታ ብዞባውያንን ኣህጉራውያን ውድባት ኢጋድ ሕብረት አፍሪካን ሃገራት ዓረብን ዝካየድ ዘሎ ፈተነታት ዘተ ብምድጋፍ ነቲ ኩነታት ብቐረባ ይከታተሎ ምህላወን ኣምልኪተን ኣለዋ ዜና ተፈጺሙ يقريتا سمعتي زينا زغربلنا تولد ولد قبيل نيرو يغنيلنا تولد ازي راديو دمز امريكا يو نفس ابصاب كنسكر
ናይጄሪያ በሰንኪ ትሑት ደመወዝ ረብሓታትን ኩነታት ስራሕን በብዓመቱ ናብ ኣውሮፓ ሰሜን ኣሜሪካን ማእኸላይ ምብራቕን በመስዳዶም ኣሽሓት ሓኻይም ትስእናላ ሰበስልጣናት ጥዕና ናይጄሪያ ናይቲ ሃገር ፍልሰት ኣእምሮ ጠጠው ንምባል መካሓሓዝ ክፍሊትን መምሕያሻትን ክገብሩ ቃልያት እኳ እንተሃለዉ ወኪልና ቲሞቲ ኣቢዙ ካብ ኣቡጃ ከም ዝጸብጸቦ ግን እዚ ኩሉ ዘይክኸውን ይኽእል እዩ ይብል ገብረ መድህን ከም ዝስዕብ ኣዳልይዎ ኣሎ ናይጄሪያዊ ዶክተር ቼምዚ ኢበ ዝሓለፈ ነሓሰ ከይዱ ብዝሓሸ ክፍሊት ይሰርሕላ ካብ ዘሎ ብሪታንያ ብዛዕባ ዝተሓተ ኩነታት ስርዓተ ጥዕና ናይጄሪያ ከም ዝክብር ርእይቱ ሂቦ I left because I got frustrated. I worked in an environment where ስለዝጓሃኹ እየ ዝወፃኹ ኣብ ፈላማይ 4 ኣዋርሕ ዒዳ ሒዘ እየ ዝሰርሕ ነይረ ዝኸፍሎ ወፃኢ ድማ ነይሩኒ መዓልታዊ ሓላፍነተይ እውን ክዋፃእ ኣለኒ ኢሉ ዶክተር ኢበ ካብቶም ናይ ናይጄሪያ ማሕበር ሓካይም ንዝሓሸ ክፍሊት ናብ ወፃኢ በብዓመቱ ይኸዱለው ኢሉ ዝገመቶም 2,000 ሓካይም ሓደ እዩ ሓካይም ዝኸዱለን ቀንዲ ሃገራት ብሪታንያ ካናዳ ስዑድ ዓረብን ኣሜሪካን እየን ምውሓድ ዝምደብ በጀት ብሰንኪ ክፍሊት ዝካየዱ ተኸታተልቲ ኣድማታትን ዘይምቹ ፖሊስታት ጥዕናን ከም ጠንቂ ናይ ሓካይም ናይ ኣእምሮ ፍልሰት ይጥቀሱ ናይጄሪያዊ ናይ ዓይኒ ሓኪም ይፈኒ እጓንዩ ሰሙያ ጥዕና ይወጽሉ ዘለው ምክንያታት ክፍሊት ጥራሕ አይኮነን ይብል When medical practitioners agitate for better working environment it doesn't only ሓካይም ዝሓሸ ኩነታት ስራሕ ክሓቱ ከለው ደሞዝ ጥራሕ አይኮነን ክጥቀመሎም ዝኽእሉ ናውቲ ሕክምና ኣብ ዘለሉ ኩነታት እየ ክሰርሕ ዝደሊ እዩ ዝበለ ኣመንጎ ሰበስልጣን ናይጄሪያን ማሕበራት ሓካይምን ዝፍጠር ምስሕሓብ ክፍሊት በተደጋጋሚ ናብ ቅርሕንትን ኣድማንዮም ዘምርሑ ማሕበር ሓካይም ናይጄሪያ ናይ ሓካይም ፍልሰት ምክንያት መንቁልቋል ዘይምምጥጣን ሓካይምን ተሓከምትን እዩ ይብል ከም ብሌሲንግ ኡኩቦር ዝኣመሰሉ ገለ ሓካይም ግን ኣብ ናይጄሪያ ክሰርሑ ይደልዩ I have had several opportunities to work abroad but I still chose to strengthen my country and strengthen the health sector ኣወፃ ዓዲ ናይ ምስራሕ ብዙሕ ዕድል ነይሩኒ ግን ሃገረይን ዘፈርጥዕናናን ከም መሓይሽ የዝደሊ በለ ኣብዚ ወርሒ ሰበስልጣን ናይጄሪያ ሰራሕተኛታት ከይስደዱ ንምሓዝ ደሞዝ ንምውሳኽ ቃልኣትዮም ኣለዉ ክኢላ ጥዕና ኤጂክ ኦርጂግን ንናይጄሪያውያን ሓካይም ንምዕቃብ ብስፍሓት ምትሓዝ የድሊ ይብል The healthcare system is so broken that we need a lot of resources and we need a lot of transparency and accountability to make use of even the little that we want to put in it. ስርዓት ጥዕናና በርዒኑ እዩ ሓያል ጸጋታት የድልየና ዝርከባ ኣብ ጥቕሚ ንምውዓል እውን ግልጽነትን ተሓታትነትን ክህልለዎ እዩ ዝበለ ክሳብ ሽዑ ግን ኣሽሓት ናይጄሪያውያን ሰብ ሙያ ጥዕና ኣብ ወፃኢ ዓዲ ዕድል ስራሕ ንምርካብ ምንዳዮም ክቕጽሉ እዮም ገብረ መድህን ካብዚ ካብ ሲልቨር ስፕሪንግ ሜሪላንድ ካብ ሬድዮ ድምፂ ኣሜሪካ ዝፍነው ዘለው መደባትኩም ትከታተሉ ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትን ተመልከትናን ናብ ዝቐጸል ካልእ ጸብጻብ ክንሰግር ከለና ኣብ ትግራይ በሰንኪ ሕማም ኮሮና ኩናትን ንልዕሊ 1 ዓመት ትምህርቲ መቁራጹ ዝዝከር እዩ ኣብተን ሰላምን ውሕስ ዝኾነ ከባቢታት ትምህርቲ ቀዳማይ ብርኪ ክጅምር ምዃኑ ተሓቢሩሎ ዓለም ፍስሓ ካብ መቐለ ንዝምልከቱ ማሰራሪቡ ዝለኣኹ መደብ ኣሎ ስዒቡ ቀርብ እዩ حراب زوجن توحس حب زخون مريت تجري كاب قدامي كفلك صاب شال كفلي كيدم مار مستمر كاب 15 كم تخل تشحن 14 عامة مرت كم تجمر جزاء وحلف بيرة تمر تخل تجري دكتور سيسا مار قاليتهم أب تجري بمهنات حمام كورونا كويناتن العلا حد عامة فرق عن أكل تمر تمكرات إفلات أب تجري كوينات مكيارو أب كل تشحن حمش مثل أبيات تمرتي حالنا 4 مليون قدامين كالأين بركة ماراي كم دنبرة دكتور سيسا حبيرهم أتذكرنا ناي كدمي بركي أمات تمرتي كلها بزيكا لو معرف نقولوا كمون قال ناي ستة سبعات كبار زلوا أمات تمرتي وسنة إرتر زلوا أمات تمرتي ناي تقرأي كمون قالنا معرف تبقى زولا أمات تمرتي زين قريفكا أب تنسرق كلهم كدمي بركي أمات تمرتي في جمالي تساويت تجيب زلوا ومعنتي تجمع زلوا يكون ده عندنا قمة
زي سمعهم قال حدث من عمليات كله طلبوا كم زخنا ناي حرقة مثل خاص صحتي نمتقع صحتي نهاونا أبقى عن ستات نمرأي تصبيرو أبقى ناي سجعت الحمد لله عن نقطة المهمات كيف التاريخ الدين عملت مقالة الهاجة من أوروبلان دولة بكايلو زي سعيبو كم هاونا بيت مرتي مزيئهم كم هاو سفيح سجعت الليل دكتور سيساي ماريك هاب قدامي كساب شاشاي كفلي تمرت جمرو اللي زلم هنا تعال إلهم تزاربوا دما هو نقدم يبركي نوزر ما هناك نقدم يبركي كاترحون يكون كانت تحساسه كشاف شاشاي كفلينا قدم يبركي شاف منين شاعين شامنين من يحوسون زي ننتعنا هون زلنا بتخرج أفتون تصاونتي كنكر تزول لغنا تعتردي حاول كم نزع تكونهم كم توزعكم كتكم قد صنعكم إلكا خشاكم لو أبي تسعنوا تقبل بعلمهم لك تذكر سوزينا نساتهم زوجه هو أبي تمرت معه كل شيء تمرتي مسلينا حادثة تمثلهم تعاطيه زيك المقام المختار لهم يتقدم نتوم كشاف شيء كذا قل صو كنت ذكر عن حالات نتوصيلك أفترض تمرتي نعاتهم بتخون بركي تخلي هفتي أفتد علمي يبزول بركتات سنة حفتون نعوم زيها نعاتهم كنت ذكر عن تمثلت عن نجار مالي خاب بيتمرت علم جدا زلزلنا هنا كشاف شكل فإلنا ذا أبتكرا مستقات يمزول لقم تمرتين مجمار يخل ديوم ما هي ممهران كاروتا كدس نجارات كم يكوني لهم نرى دكتور سيد ما زعمري يوم لو ثم شجرات عم كل تحزب وزعنا ذو العنوات خلينا كان قبل عليه توسع خالص شجرات تمرت خدي مثلا كاروت وزحات شجرات موزع مستوي ما بعض التحيل موزع شجرات ثم لازم بقى كمعات نجارات على حدا بيت تمرتي على حنتي منهريت كفلي نتهزان كتوز مزقبا مسارات نجارات نساتنا كل يلا ممهران هذا دوم زينن قلب يقولون ثم حبرسه معلو عتميت ذو محبرسه إزناين تمرت الجمهور الذي كان مسارتاوي تحسساتنا يبيت تمرتي كان مسارتاوي تحسساتنا يتقرع بيرون دفتر زوال عنواني معلو تهزان مسارتاوي ما لا أزقبونا يوم مهران طلب مقبي منوري بتعم فتاني أوزخونه كان وستنت نقرات جنب زيان مستمر لو نيتعينا كيلا تطبيقها مسارتاوي نهي صريح صراحتي ناقبك تنقلوا نابكارو تحمامات كي قالوا نمكلها بو بالكاو كورونا نمكل خالص بالبرو سعرتاتون نكي قدفكا أو قال محبراو ميديا أبسرعة تمرت تقراي لو تخم زلو يزرب سلزلو قاب تبقسه حتى قريب اللهم دكتور سيساي ماري أبسرعة تمرتيز تقابل لو تيلن يخون مبر مستاريخ تتحازقن وسن معراي مقبار أين قدفني لهم نريد متي أمريكا أنا مسها كام مغله كواشنطن دي سي زمحلالف زلو ريدي مز أمريكا يخم تكتاتل زلقهم سيف زقرب ما دبت عنايو حصار زواجو مدحانيت ጭንቀት بسنك كوفيد-19 أب حدقان كودقو نزخلو أبا صحت أبا هوسبيتال نخيدقس خمز حقز حدش مدحانيت أرقاقيصوم إذا وصيت زيز ترخبه كم مونغو أب تغمي وعلو زلو أفاوس أم حيش كامت قاميو أسوشيتد بريس نزدالو تبصاب بترسلتان كم صعب نما دبت عنا دالي والله ተመራመርቲ ነቲ መድሃኒት ፀረ ጭንቀትን ከቢድ ስምዒታዊ ፀገምን ዝፈተንዎ እቲ መድሃኒት ረስን ንምንካይ እውን ኣብ ጥቕሚ ከም ዝውዕል ይፈልጡ ስለዝነበሩን ኣብ ካልኦት ንኣሽቱይ መጽናዕትታት ተኻቲቱን ስለዝነበረ እዩ ንሳቶም ንውፅኢት ምርምሮም ንሃገራዊ ትካል ጥዕና ኣሜሪካ እውን ኣቕሪቦምሉ ኣለዉ ሃገራዊ ትካል ጥዕና ኣሜሪካ ንመምርሕታት ኣወሃህባ ሕክምና زوج تكاليو اتم تمرامرتي نت زرخبو وصيت نعود بطعنا عالمون كاركبو تثبيت يقبر اللهم او اونتاريو كندا يونيفرسيتي ميك ماستر زنتفن صحافي اتوصيت مصنعتن زخونه دكتور ادوارد ميلز ودبطعنا عالم انت تقبلوه صفيح تقبلت كم زركب كتريهم يبل اتفوسي يبل نسو بحلفي ندغ هاجرات تقربوا يصبين الله وصيت دما بزح هيوت سب كدحنيو بلا دكتور ادوارد اتي فلوباكس ماين تباهيلو زصوع كنينا
ኣብ ምፍዋዝ ኮቪድ-19 ክውዕል እንተኾይኑ ንሓደ ሰብ ክሳብ $4 ጥራሕ እዩ ዝውዳሉ ንምንጽጻር ዝኣክል IV ተባሂሉ ዝፍለጥ መከላኸሊ ሕማማት አንቲባዲ IV ትሪትመንት ይብልዎ $2,000 መርክ ኣፈተነ ዘውዕሉ ጸረ ሕማም ክኒና ንኮቪድ-19 ድማ ኣስታት $700 ንሓደ ሰብ ይኽፍል ገለ ክኢላታት ብወገኖም ኣብ መወዳእትኡ ዝተፈላለዩ ኣፋውስ ተፈቲኖም ኣብ ወግእ ጸረ ኮቪድ-19 ዕውት ፈውሲ ኣብ ምርካብ ክውዕል እዩ ይብሉ ተመራመርቲ ነትሎሚ ንዛረበሉ ዘለና ጸረ ጭንቀት ክኒና ኣብ ልዕሊ 1500 ብኮቪድ-19 ዝተታሕዙ ብራዚላውያን ፈቲኖም እዮም እዞም ፈተነ ዝተገብረሎም ብራዚላውያን ዝተሓላለኸ ኩነተ ጥዕና ዝነበሮምን እዮም ፍርቆም ነቲ ጸረ ጭንቀት ክኒና ን10 መዓልታት ክወስዱ ከለዉ እቶም ዝተረፉ ድማ መምሰሊ ክኒና ወይ ከዓ መደናገሪ ክኒና እዩ ተዋሂብዎም መን ናብ ሆስፒታል ክፍሊ ህጹጽ ሓገዝ ከም ዝኣተወን ሕክምናን ከም ዝረኸበን ንምፍላጥ ን4 ሰሙናት ክትትል ተገይሩሎም እዩ ውጽኢቱ ነቲ ሓቀኛ ክኒና ካብ መንጎ ዝወሰዱ 11 ሚእታዊ ኣብ ክፍሊ ህጹጽ ሕክምና ሆስፒታል ክኣትዉ ከለዉ ካብ መንጎቶም ናይ ኣምሰሉ ክኒና ዝወሰዱ ግና ኣብ ክፍሊ ህጹጽ ሕክምና ዝኣተዉ 16 ሚእታዊ እዮም ኣብ መጽሔት ኣድማሳዊ ጥዕና ላንሰት ብመሰረት ዝወፀ ጽሑፍ ውጽኢት እቲ ምርምር ኣዝዩ ኣድማዒ ኮይኑ ስለ ዝረኸብዎ ነቲ መስርሕ ይከታተሉ ዝነበሩ ክኢላታት ብገንኡ ንኽቋረጽ ወሲኖም እዮም ይብል እንተኾነ ብዛዕባ እቲ ክኒና ሎሚ እውን ዘይተመልሰ ሕቶ ኣሎ ይብል እቲ ሪፖርት ክንደይ ክኒና ኣብ ውሽጢ ክንደይ ሰዓታት ወይ መዓልታት ምውሳድ ይግባእ ዝብል ሕቶ ብኮቪድ-19 ናይ ምጥቃዕ ዕድሎም ትሑት ዝኾኑ ሰባት ክወስድዎ ዘለዎም መጠን ክኒናታት ክንደይ እዩ ወይ ከዓ ምስ ካልኦት ኣፋውስ ተሓናፊፁ ዶ ክወሃቦም ይኽእል ዝብል ሕቶ እውን ተበጊሱሎ ዛጊድ አንጻር ኮቪድ-19 ውጽኢታዊ ክኾኑ ይኽእሉ እዮም ተባሂሎም ዝተኣመነሎም ብፕሮጀክት ተቐሪጾም ኣብ ፈተነ ኣትዮም ዘለዉ ኣፋውስ 8 በፂሖም ኣለዉ እቲ ፕሮጀክት ንመድሓኒት ሄፓታይተስ ወይ ከዓ ወይቦ ይፍትኖ ኣሎ እቶም ካልኦት ግና ንሜታፎርምን ሃይድሮክሎሪክንን IV መርሲንን ሓዊሱ ገና ኣብ መባእታዊ ብርኪኦም ዝርከቡ እቲ ሕሳር ዝዋግኡ ማርክ ዘማዕበሎ ክኒና ጸረ ኮቪድ-19 ብዝተፈላለየ ኣገባብ እዩ ኣብ ጥቕሚ ይውዕል ዘሎ ደጋፊ ክኒና እውን እዩ ይብል ኣብ ብሪንግሃም ሆስፒታል ደቂ ኣንስትዮን ዩኒቨርሲቲ ሃርቫርድን ዝነጥፍ ዶክተር ፖል ሳክ መርክ ብወገኑ ኣብ ዩናይትድ ስቴትስን ኣውሮጳን ዘለዉ ክፍሊ ቁፅፅር ኣፋውስ ነቲ ዘማዕበሎ ክኒና ጸረ ኮቪድ-19 ንከጽድቕሉ ሓቲቱሎ ኣብ ትግራይ ነቲ ዝካየድ ዘሎ ኩናት ስዒቡ ትካላት ጥዕና ምዕናዎምን ኣገልግሎታት መሃብ መቆራጸምን ብዝተፈላለዩ ማዕከናት ክግለጽ መጽንሑ ዝዝከር እዩ ወኪልና ኣለም ፍስሓ ኣብ ትግራይ ኣብ ወረዳ 20 ዓዲ ዋጅራት ዝተዓዘቦ ሰዲዱልና ኣሎ ናብኡ ኸስከረኩም ኣብ ወረዳ 20 ዓዲ ዋጅራት 5 ህጻናት እንትሞቱ ልዕሊ 240 ህጻናት ድማ ኣብ ሓደጋ ምህላዎም ኣብ ወረዳ 20 ዓዲ ዋጅራት 5 ህጻናት እንትሞቱ ልዕሊ 240 ህጻናት ድማ ኣብ ሓደጋ ምህላዎም ተገሊጹ ወረዳ 20 ዓዲ ዋጅራት ካብ መቐለ ንኣንፈት ምብራቕ 70 ኪሎ ሜትር ተጓዒዝካ ትርከብ ወረዳ 20 ዓዲ ዋጅራት 8 ጣብያታትን ልዕሊ 70,000 ህዝብን ዝነብረላ ምዃና ትፍለጥ 3 ጣብያታት ጥዕና እውን ኣለዋ ጥዕና ጣብያ ባሕሪ ፀባውን ኣዋና ከተማ 20 ዓዲ ዋጅራት ትርከብ ከመገላልጻ ዳይሬክተር ጥዕና ጣብያ ባሕሪ ፀባ ኣይተ ብርሃን ረዳኢ ከም ሪፈራል ኮይና ተገልግል ምንባራ ይፍለጥ ኣይተ ብርሃን ይቁጥልለው ከመላ ጉዳይ እዚ ጥዕና ትካል እዚ ካብ በቃ ግልጋሎት ተቋሪጹ ዘይፈልጥ ወላ እዋን ጭንቂ እውን ብጣዕሚ ግልጋሎት ካብ ዘያቋረጹ ትካላት ሓደ እዩ ስለዚ ወላ ፍትፈታን እዋን ኮይኑ እውን ግልጋሎቱ بزي مقراص نهبز مص تكال كبحلي خدي مالتي حز دحرزي صقم زي گنتاي زمص ابزي وغيا تخفيتو دحرو تصلا از مساته يگن ያው ትካል ሃማንኛም ትካል ዕንወት ወጽሕዎ ማለት እዩ ዕንወት ወጽሕዎ ዝነበረ ማተሪያል ናይ ኦአር መሳርሕታት ተሰሪቡ ተዘሪፉ ኣብዚ
ተገልገልቲ ደቂሶም ዝሕከምሉ ፍርናሽ ካልኦት ማተርያላት እውን ኮምፒውተራት ናይ ላብራቶሪ አቁሑት ቶም ዝዓወዩ ካብዚኦም ጀሚርካ ካልእ ክሳብ ናይ ግሊ ንብረት ሶማያውን ያው ዝተዘረፈሉ ኩነታት ገጢሙና እዩ ስለዚ ድሕር ዝንታ እዩ እቲ ግልጋሎትና ያው አተዓናቅሽና እዩ ማለት እዩ ንኣብነት ናይ አር ስራሕቲ አቋሪጹ ናይ ላብራቶሪ ስራሕቲ እውን አቋሪጹ ማለት እዩ ስለዚ እቲ ካልእ ግልጋሎት ያው ከሞላ ጎደል ያው ብዘለና ቀረብ ብዘለና ዓቅም መሰረት ያው እና ግልጋልና ንርከብ ማለት እዩ ኣብዚ ወረዳ ምዝጋጠመ ወሓዲ ስነ መኣዛን ጽሩይ ማይን ተሓዊሱ ኣብ ጥዕና ጣብያና ጥራይ 4 ህጻናት ሞይቶምና ከባቢ 100 ህጻናት እውን ኣብ ጸገም ኣለዉ ይብሉ ኣይተብራኑ ስለዚ ሕዝቡን ምናልባት ኣጥዒካ ኣሰስን ድሕር ተገይሩ ዝውስኽ እናወሰኸ ዝኽድለሉ ምዃኑ እዩ ዝርድአካ ማለት እዩ ብብርክ ወረዳ 5 ህጻናት ማቶም ድማ መተሓበር ወረዳ 20 ዓዲ ዋጅራት ኣይተ ተስፊ ይዛረቡ ኣይተ ተስፎ ዝራእት ብዝከብሉ ግዜ ኣብ ከባቢና ኩናት ምስ ምንባሩ ንጸገም ተቃሊዑ ሕብረተሰብና ዝያዳ ድማ ህጻናትን ኣዴታትን ይብሉ ስነ ልቦን እውን ነቲ ሕብረተሰብና አንጻላልዩ ንካባቢ 98 ወርሒ ጸላይ አንጻላልዩ ስለ ዝጸንሐ ዓውደ ኩናት እውን እናተኻየደሉ ስለ ዝጸንሐ እዚኦም ዘበሎ ንሕብረተሰብና ሓዚ ናብ ጥሜት ኣቃልዕዎ ይርከብ ሓዚ ናይ በሰላ ልዕሊ 240 ስክሪን ዝተገበሩ ህፃውንቲ ኣለውና ካብዚኣቶም ካብ 5 ህፃውንቲ ሞይቶምና እዮም ካብ ጸገም ብምግጋት ምስ ዝምልከቶም ኣመራርሓ ደቡባዊ ዞባ ተዘራሪቦም ካብ ዝተፈላለዩ ወረዳታት ዞባ ዝተፈላለዩ ሓገዝ ከም ዝኣከቡ ይዛረቡ ኣይተተስፉ ካብ ዘጋጥመ ሞት ህፃናት የተረዓደ ዋጅራት ተላዒሎም ንምሕጋዝ ተበገሱ ዝተፈላለዩ ሓገዝ ሒዞም ናብቲ ከባቢ ካብ ዝወድሑ ተቐማጠ ከተማ መቐለ ድማ መተሓባበሪ ኣይተርጋ ከበደ ከም ዝብሉ ንሕና ሃም ተወለድቲ መጠን እቲ ኣሙሉ ትግራይ በጽሕ ለሎ ሽግር ህዝና ኩሉ እዩ ፍላይ ድማ ሓዘፍቲ ናይ ዋጅራት ሓሰረን ሃም ተወለድቲ መጠን ድማ ሓደ ህፃውንቲ ለ5 ህፃውንቲ እውን ሞይቶም 240 እውን ዓብይ ሓደጋ ኣለዎ ስለዝተባሃለ ተወለድቲ ዓድን ፎቶውቲ ዓድን ተሓቢርና ምርክት ለለቀርሸ ውፅና ሕድሕድ ብዙሕ ይኾነ ብርግጽ 2000 ለኣክል ቶም ህፃውንቲ ምንታይ ተሎ ክጥንክሩ ወይ ድማ ሓገዝ ክረኽቡ ኢልና ሎማዓንቲ ተለና ዘን ቀርሺ ነምፅለና ያው ዘነ ከፋፍለና ሓዛም ዝትሪ ኣለኻ ብኻልእ ደረጃ ድማ ገና እቶም ሕሩጭን ካብ ሁዳ ሕሩጭ ፋብሪካ ካብ ሮማናት ሕሩጭ ፋብሪካ ካብ ሰናይ እውን ካብ መምህር ዓለም ንባህል ገባርቲ ሰናይ ለተሓጋገዘ እሱውን ሕሩጭ እውን ነከፋፍል እዚ ፕሮግራም ገርና ኣለና ለህዚ ማለት ኣብ መወዳእታ ሓገዝ ክትቅበል ዝረኸብክዋ ጓል ኣንስተይቲ ወይዘሮ ሽፈና ድማ ከም ዝትብላላ ሓገዝማ ደይደ ከራይ መፅማ ሓገዝ ዝመፀለ ምስ ኩላት ሻጋሸገ ሓና ግን ተማው ዘኽቲ እንድቱ ሓገዝ ዘኽቲ ድመፀ ሓገዝ ድፍእ ድበለ ሓገዝ ድመፀና ኣይብልና ሓገዝ ኣይብልና ድመፀ ሓገዝ ኣይብልና ዘኽቲ መንግስቲ ተም ብራይ ሃም ድመፅለ ሓገዝ ማ ተፈልጥናዮ መንግስቲ ድሰደደና ኩሉ ሃምና ደርሆ ኩሉ ኣምኒ ድመፀና ነገር ኣይብልና ድመፀና ሓገዝ ኣይብልና ሓገዝ ምትእኻብ መድሓን ህፃናት ቀጻሊ ምዃኑ ተዛሪቦም ኣለዉ ኩሎም መተሓበርቲ ኣለም ፍስሓ ንሬድዮ ድምፂ ኣሜሪካ ካብ መቐለ ለውጢ ፈነወ ማዕበር ራድዮ سمعتي فنو أجلجلوت راديونا كاب سنبت 21 تقمت 2014 ويدما كاب 31 تقمتي 2021 جميرو بز الصعب معبل فنوتات نخت كتاتلو نحبر فنوتات تجرنيا أمحرنيان أورمنيان أبحث إير معبل ب20 متر باند ب10 3,765 كيلو هرتز ب20 متر باند ب10 كيلو هرتز ب31 متر باند ب9,485 كيلو هرتز قابينا ويدما مدمنا أسيات دما بحضر معبل ب25 متر باند ب10,4 كيلو هرتز ب19 متر باند ب15,580 كيلو هرتز بتلفزيون راديو بتلفزيون تكتاتلونا تملكت دما بتلمود مرباب إيتيوسات كترخبونا تخلو مخانكم نحبر راديو دمز أمريكا زخبركم تملكتنان كمون سمعتنا كاب واشنطن دي سي كم حلالف صنحو مدباتكم كتكتاتلو صنحكم سلتمكتالكم أزين أينا نمسكن برمشات